عرسے دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله شكرا جميلا وحمدا كثيرا۔ صلوات۔ ويتم التام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ صلوات۔ علی کے نام کو اپنی پسند رکھا کر۔ بابا ہک قصیدہ پڑھݨا ہے، طلب دعا۔ علی کے نام کو اپنی پسند رکھا کر، گر نہیں تو اپنی زبان بند رکھا کر۔ ایویں نا بابا، گر نہیں تو اپنی زبان بند رکھا کر۔ عرض کیتا ہے، گر تو چاہے زمانے میں سرفرازی ہو، کیوں؟ علی کے نام کا نعرہ بلند رکھا کر۔ بابا جی، قصیدہ حسنین پاک دی بابا جی شان دا۔ بابا جی، طرز پراݨی، قصیدہ نواں۔ تساں ہک سوہݨی جئی صلوات پڑھسو، میں جناب کوں قصیدہ سݨا ݙیساں۔ اعجاز پڑھیے قصیدہ۔ اے زمانے تے او گھر، زمانے تے او گھر علی دا ہے جتھاں، میں صلواتاں رب کوں بھڄیندا ݙٹھا ہے۔ زمانے تے او گھر علی دا ہے جتھاں، میں صلواتاں رب کوں بھڄیندا ݙٹھا ہے۔ زمانے تے او گھر علی دا ہے جتھاں، میں صلواتاں رب کوں بھڄیندا ݙٹھا ہے۔ لڄپال گھر دی میں دائی کوں اکثر فرشتاں کوں روٹی ونڈیندا ݙٹھا ہے۔ لڄپال گھر دی، لڄپال گھر دی میں دائی کوں اکثر فرشتاں کوں روٹی ونڈیندا ݙٹھا ہے۔ عید دی ݙیہاڑ حسنین شریفین اماں کول ٹر کے آئن۔ آہدن، اماں، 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 عید دی ݙیہاڑ ہے، ساݙے کپڑے۔ اماں، عید دی ݙیہاڑ ہے، ساݙے کپڑے۔ میݙی سیݨ دی آواز آندی، ٻچڑا، تہاݙے کپڑے درزی کول۔ میݙی سیݨ دی آواز آندی، ٻچڑا، تہاݙے کپڑے درزی کول۔ اڄاں میݙی سیݨ دے اے لفظ نہ مکے جو آواز قدرت آندی ہے، جبرائیل، لہا تاج سارے دا، اتھاں درزی بݨ ونڄ، اے چا کے پوشاکاں محمد دے گھر ونڄ۔ بابا لکھ جیاں میݙی سیݨ نے، اے لفظ نہ مکے جو آواز قدرت آندی ہے، جبرائیل، لہا تاج سر دا، اتھاں درزی بݨ ونڄ، اے چا کے پوشاکاں محمد دے گھر ونڄ۔ خدا لم یزل کوں میں حسنین کیتے، ملائکہ توں کپڑے سویندا ݙٹھا ہے۔ یا علی۔ خدا لم یزل کوں۔ بابا جی، جیڑھا فقرہ پڑھݨ لڳاں، بابا جی، اگر میݙا وس لڳدا، ساری زندگی شعر تے وار چھوڑاں۔ بابا جی، مسجد نبوی، اکبر دا پاک بابا سوہݨے نانے دی کانڈھ تے سوار۔ اکبر دا پاک بابا نانے دی کانڈھ تے سوار۔ بابا جی، ڳالھ کوں ذہن چ آݨو تے نوکر تہاکوں ہک پیا جیہا شعر سݨاوݨا چاہندا ہے۔ حسین آ کے ٻیٹھا ہے نبی کیتا ناز اے، کوئی ہک وی تاں آکھے جو ترٹ ڳئی نماز اے۔ کوئی آکھ سڳدا بابا؟ یا علی۔ حسین آ کے ٻیٹھا ہے نبی کیتا ناز اے، کوئی ہک وی تاں آکھے جو ترٹ ڳئی نماز اے۔ صحابہ کوں تر تر کے ݙیہدا ݙٹھا ہے۔ سݨی، محمد کوں سجدے ودھیندا ݙٹھا ہے۔ صحابہ کوں تر تر کے ݙیہدا ݙٹھا ہے، محمد کوں سجدے ودھیندا ݙٹھا ہے۔ بابا جی، اس قصیدے دا آخری شعر پڑھ کے میں تاں ویندا پیاں۔ زندگی باقی تاں ملاقاتاں باقی۔ تساں توجہ فرماؤ تے میں شعر پڑھاں۔ اے حوا دا محسن، اے عالم دا خالق، ایہے تاں ہنی اپݨی مرضی دے مالک۔ اے حوا دا محسن، اے عالم دا خالق، ایہے تاں ہنی اپݨی مرضی دے مالک۔ فقرہ ایہو ہاوے، اوکوں کھاندا ݙٹھا ہے میں جوواں دی روٹی، جیکوں جڳ دی روٹی ونڈیندا ݙٹھا ہے۔ ودا خنجر ڳلیندا ہے ہتھ کٹݨ کیتے۔ ودا خنجر ڳلیندا ہے ہتھ کٹݨ کیتے۔ ودا خنجر ڳلیندا ہے ہتھ کٹݨ کیتے۔ تیں بدنیت لعین جمال، متاں مندری لٹ کوئی ہور ونڄے، وہ پیا کردے ڈھیر اٻال۔ بابا جی، ایں کمینے دے وچ نے سوچا ہے کہ میں غریب حسین دا کمر بند لٹاں۔ جیڑھے ویلے ایں کمینے دے بچے نے غریب دے کمر بند کوں لٹݨ دی کوشش کیتی ہے، اکبر دے بابے دی لاش تڑپ ڳئی ہے، کٹی ڳل اچ آواز آندی ہے، اڳے سارے ݙینہہ دا میں لٹا ہویا ہاں۔ اڳے سارے ݙینہہ دا میں لٹا ہویا ہاں۔ من رب دے نام سوالے۔ سیدہ دے کمینہ کل بھیݨیں ہس، میکوں ملݨ کیتے واں میݙی لاش نہ کر۔ نوکر باب۔ اڳے سارے ݙینہہ دا میں لٹا ہویا۔ اڳے، اڳے بھیݨیں آسن۔ میکوں ملݨ کیتے وا میݙی لاش نہ کر پامال۔ بابا جی، ایں کمینے دے ٻچے نے مظلوم کربلا دی لاش کوں لٹݨ دی جلدی کیتی ہے۔ جیڑھے ویلے کمینے دے ٻچے نے مظلوم کربلا دی لاش کوں لٹݨ دی جلدی کیتی ہے، اکبر دے بابے دی آواز آندی ہے، بے فکر تھی کے توں لٹ میکوں کائیں روکݨا ہے، تیکوں آ کے سیدہ جائیں روکݨا۔ او سم ڳیا ہے ݙوہیں بالو کھلا، میں کرا کے سیدہ دے پہچاݨ دے قابل میکوں رہوݨ ݙے۔ پریشان نہ تھی وے آ کے سیدہ دے میݙی ماں آسی۔ میکوں ملݨ کیتے وا میݙی لاش نہ کر پامال۔ آخری ونڈ کیتی ونڄاں، جیندے واسطے محنت کر آیاں۔ بابا جی، شام غریباں کوں ایں کمینے نے سوچا ہے کہ میکوں روکݨ والا کوئی کونی۔ میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ میکوں روکݨ والا کوئی کونی۔ ایں غریب والا راسی حسین کوں بچاوݨ والا کوئی کونی۔ ایں غریب والا راسی حسین کوں بچاوݨ والا کوئی کونی۔ میکوں ممبر حسین دی قسم ہے، ایں کمینے دے ٻچے نے اکبر دے بابے دی لاش کوں لٹݨا شروع کیتا ہے۔ اے کمینے دا ٻچہ جو اکبر دے بابے دی لاش کوں لٹیندا ودا ہئی۔ اکبر دے بابے دی آواز آندی ہے، نہ لٹ میݙے لاش کوں، میݙیاں بھیݨیں آوݨا ہے۔ او لٹے ہوئے دے جنازے کوں ڳل اجڑیاں لاوݨا ہے۔ نکن بابا، دھیاں دے وݙے سلام تو نی، نہ لٹ میݙے لاش کوں، میݙیاں بھیݨیں آوݨا ہے۔ او لٹے ہوئے دے جنازے کوں ڳل اجڑیاں لاوݨا ہے۔ اکبر دے بابے دی آواز آندی ہے، توں مندری لہا بے شک، پر انگل تاں رہوݨ ݙے۔ او میݙیاں بھیݨیں کوں اے ظالم لاشا تاں سہاوݨ ݙے۔ او میݙیاں بھیݨیں کوں اے ظالم لاشا تاں سہاوݨ ݙے۔ سیاݨا نے کمینہ اڳے تھوڑا ہاں زخمی جو تیں ظلم وساوݨا ہے۔ اے زخمی تھیا ہویا ہتھ بھیݨیں توں لکاوݨا ہے۔ آخری ویݨ کیتی ونڄاں، زندگی دا پتہ نہیں۔ ایں کمینے دا ٻچہ اکبر دے بابے دی لاش کوں لٹیندا ودا ہئی۔ جو مقتل یکدم اجالا ہو ڳئے۔ اے کمینہ گھبرا